السلام علیکم دوستو، کیا حال؟ میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ سنگت تہاکوں انجوائے کرویندے پئے سے، تساں میٹر ݙیکھ گھدا ہوسے، ہݨ تہاکوں انہیں ڳائیں وغیرہ ݙکھینے ہیں، سرائیکی نظام، سرائیکی ماحول سارا ݙکھینے ہیں۔ تساں آپ ہی ݙسائے کہ تہاکوں ویڈیو دے وچ کیڑھی چیز اچھی لڳدی ہے۔ خوبصورتی ماشاءاللہ، ہریالی ݙیکھو، ہر پاسے ساول ہی ساول ہے، تہاکوں ٹوٹل ساول نظردی پئی ہوسے۔ خوبصورتی ݙیکھو، ول ساکوں ݙسیسو۔ ݙیکھو ساری ساول ہی ساول، ہریالی ہے ماشاءاللہ۔ تساں ݙسیسو، ویور سپورٹ لازمی کریسو۔ اے ساݙی جامع مسجد ہے چک دی، اے سارا مال وغیرہ ہوندے، انہاں گھاہ شاہ پینے، ادو ہے نے، سارا نظام سارا ایہو ہوندے۔ باقی تساں ݙسیسو شہراں دے وچ اے نظام ہوندے یا دیہات دے وچ؟ ݙیکھو کھلا علاقہ ہے، بالکل ٹھڈی ہوا، ہر طرف مزہ ہی مزہ، صاف ماحول ہے سوہݨا۔ بارش تھئی ہے، کافی ٹھڈی ہوا ہے، حالی وی بادل شادل بݨے کھڑے تہاݙے سامݨے ہن۔ اے ݙیکھ سڳدے تساں۔ باقی سپورٹ کریسو، انشاءاللہ اچھا اچھا ویڈیو تہاݙے کیتے آوݨ والے ہن۔ باقی اے نظام ݙیکھ گھنو۔ اے اساں واپس ویندے پئے ہیں۔ باقی ویور سپورٹ کیتے ہو، انشاءاللہ مزید اچھا اچھا ویڈیو آوݨ والے ہن تہاݙے کیتے۔ سپورٹ نہیں کریندے پئے، ویڈیو کوں کرو لائک تے چینل کوں مارو سبسکرائب۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ نگہبان۔